ماشاءاللہ میں چکن کلیجی بنائی ہے۔ تے جنہاں بھیناں بھراواں میری اے ویڈیو پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ تے پلیز اے میں چیرٹی واسطے کرنی آ، تساں بھیناں بھراواں نا وی ساریاں نے ناں نا ہوسی انشاءاللہ میرے اللہ سوہنے نے حکمے نال۔ تے امید ہے کہ تساں سبسکرائب کری ہندا ہوسی۔ جڑے میرے فرسٹ ٹائم تکن لگے نا، پلیز او سبسکرائب کرو۔ جنہاں اگے سبسکرائب کیتے آ، او نہ کریا ہے، ٹھیک ہے؟ تے بیل آئیکن پر کلک کریں گے نا کہ میری آمنے والی ویڈیو تساں کی جلدی جلدی ملی جائے۔ تے انشاءاللہ میں تساں کی دسنی آں کہ تکو کتنی نائس تے نرم بنی ہے۔ میں تساں کی کٹی کے دسنی آں، بسم اللہ۔ اے دیکھے کتنی نائس، سم ٹائم ہونا کہ سخت بننی ہے، سخت ہوئی جانی ہے، مگر اے سخت نہیں بننی انشاءاللہ۔ اتنی نائس، جوسی تے کریمی ہے۔ اے دیکھو ماشاءاللہ کتنی نائس اس نی گریوی بنی ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو پر ملنے ہیں، پھر ملنے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈ سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ، اللہ نا شکر ہے، اساں وی ٹھیک ہاں۔ میں اج نا چکن نی کلیجی بنانی آں۔ پہلے میں سوری ہاں کہ تساں کی نہ دسی سکی کہ لہسن پیاز، اک میں لہسن نا بوٹا بایا تے دو بائے نے پیاز، یعنی اے مسالہ اس نا ہونا وے، ٹھیک ہے نا۔ پہلے تیل تھوڑا جیا بایا، پھر زیرہ بایا وے، زیرہ تھوڑا جیا تڑکی رہیا تے پھر میں لہسن، پیاز تے ادرک بائی ہے۔ ہن اے اتنا پیاز گلیا وے نا، پھر تساں ٹماٹر بائی چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹماٹر بائی کے میں اپروں کور کرنی ہے۔ اے میں 5-6 منٹ لائی کے اس کی میں گالیا صحیح طریقے نال، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھیا نا، جدوں اے بوٹی چکو، اس نے نال اتھا چھوٹا موٹا کچھ نہ کوئی نکا موٹا نا زہرا نا پتا ہونا نال جی۔ اے تاں ایویں ماڑی موٹی چربی جی ہے۔ اے تکیا نا تساں کی ذرا کہ نظر آونا ہوسی، اے تک بلو لگا نا۔ اے اتھوں باہر میں کڈی ساں۔ اے تکیا، اے تکیا نا کتنا وے ازے وی اس نے نال۔ اچھا، اے چربی شربی جیڑی کہ ہونی ہے، اے تکو چھوٹا چھوٹا نال رہنا وا، اس کی صفائی صحیح کری کے کرو۔ اے اتھا رکھی کے اے لائی چھوڑو۔ پھر اے بسم اللہ، خالی اس نے دو پیس کرنے نے، اتھوں پکڑو، اے دو پیس کری چھوڑو۔ بسم اللہ۔ اے میں تساں مارے رکھیا سی، میں ساری اے صاف کری رہی ہاں، ٹھیک ہے نا؟ اے ساری صاف ہوئی، دھوئی کے ٹوکری بائی چھوڑی، ٹوکری وچ نچڑی جاسی، تاں پھر بس آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھو ماشاءاللہ، اے نمک بائی کے میں لہسن، پیاز، ادرک تے ٹماٹر 5 منٹ لیٹ بایا، ٹھیک ہے، رکھیا سی، نمک خالی پیا وے۔ اے پنج تو چھ میرے کول لونگ ہن، ٹھیک ہے۔ بسم اللہ، اے خوشبو واسطے ہن پانے نے اس ٹائم۔ اے دال چینی نے دو چھوٹے چھوٹے سکڑے نے، موٹی لاچی ہے تے کوئی اس طرح میں منہ کھولی لیندا وے۔ اس طرح، بسم اللہ۔ اے اس طرح کر کے تھوڑا سارا اس کی اے ہن پانیاں میں بساراں مکس۔ جیڑے بندے ہلدی دسنے مرچاں، انہاں کول مکس نہیں ہویا ہونا، لادھا ہونیاں نے میریاں مکس بساراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 1 اینڈ ہاف سپون بائی ہے، کیونکہ جے لہسن دا تساں اتنا ہی بانا ہوئے، مگر جے پیاز زیادہ بانا پینا، مسالے ماریو تو پھر مٹھا رہنا ہوئے۔ اس واسطے مرچاں ذرا زیادہ بانیاں پینیاں۔ ٹھیک ہے، اے ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ مسالہ سوہنا جا بھننا وے صحیح طریقے نال۔ جدوں مسالہ سوہنا بھجیا ہوسی نا، تاں ہر چیز تھوڑی نائس بنی۔ اگر مسالہ نہیں نائس بنیا، تاں پھر تساں مزہ نہیں اچھنا ہانڈی نا۔ اے بسم اللہ، 1 سپون میں بانیاں وچ دھنیا پاؤڈر۔ زیرہ میں تڑکے پر اگے بایا ہویا، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن۔ اسی نائس سوہنا مکس کری کے بھنی کے پھر میں اس نے وچ پاساں کلیجی۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایسا ہتھاں نال چکی کے کلیجی بانی ہے، ٹھیک ہے۔ بسم اللہ۔ اس کی زیادہ لانا نہیں، جے لاسو نا تے اے بھری وی جانی ہے۔ آرام نال بائی کے، بسم اللہ۔ بالکل پولے پولے ہتھے اس کی نا، ایاں تھوڑا سارا ایاں کری کے، پولے پولے ہتھے اس کی لائی کے مکس کری کے پھر اس نے پر کور دیو۔ 3 منٹ واسطے، اس تو بعد لاسو تے سخت، پھر جس طرح مرضی لاؤ، پھر اے پھرن نہیں ڈئی۔ پھر جس طرح مرضی ہے لائی نا۔ پھر جیڑی چیز اس نے وچ بس آ، جیڑا اصل اس نے جیڑی چیز بیسی، او پیسی جیڑی اصل اس نے چیز ہے، او میں تساں کی انشاءاللہ پھر دسیاں۔ تے کہ نا، اے میں پولے پولے ہتھے لائی چھوڑی ہے، ساری مکس کری چھوڑی ہے۔ اے بالکل پولے پولے ہتھے لانی ہے۔ بسم اللہ۔ میں اپروں کور کرنی ہاں 2-4 منٹ واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تے کیا نا، تھوڑی ماشاءاللہ وائٹ کلر نی ہوئی گئی ہے، تھوڑی فیل ہونا نا کہ وائٹ وائٹ ہوئی گئی ہے۔ بسم اللہ۔ ہن جس طرح مرضی ہے لاؤ، ہن انشاءاللہ ٹٹن نہیں لگی، ٹھیک ہے نا؟ بسم اللہ، بسم اللہ۔ 2-4 منٹ واسطے خالی اس کی بھننا، زیادہ نہیں بھننا کہ سخت ہوئی جانی ہے پھر۔ بس اس نی سمیل ہی ختم کرنی ہونی ہے، ٹھیک ہے؟ اس واسطے مسالہ پہلا صحیح سوہنا جا بنائی کنے آں کہ کلیجی بائی کے بہت زیادہ اس کی تساں کی گالنے نہ رہو، بھننے نہ رہو، یا تساں پکانے نہ ٹکے رہو، جس طرح آنٹی دوئی پکائی نے، اس طرح اسی بہت پکانا بھی نہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ 2 منٹ واسطے پھر میں اپر کور کرنی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکو ماشاءاللہ کتنی نائس ہوئی گیا۔ ہن اس نے جیڑی اصل چیز ہے گریوی بنانے واسطے، اے ہے میرے کول 3 ٹیبل سپون یوگرٹ ہے۔ بسم اللہ الرحمن۔ تھوڑا سارا اس نے پانی پائی کے لائی کے بائی چھوڑو کہ یوگرٹ ضائع نہ ہوئے، دھوئی کے ڈولو نا، اے ایتھا بائی چھوڑو، کوئی چیز ضائع نہیں کرنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ضائع کرسو تو برکت نہیں رہنی کھانے چ۔ بسم اللہ۔ جیڑی فیملی کٹھے بہی کے کھانا کھانے نے، ماشاءاللہ انہاں نی روزی چ اللہ پاک برکت بانے نے۔ کوئی تاں مجبوری ہونی آ، چلو بچے ٹائماں نال نہیں کماں تو آئے، کماں تے ن۔ جس دن بچے سارے گھر ہوئے، اس دن نائس کھانا بناؤ تے کٹھے بہی کے کھاؤ، کھانے چ برکت پینی آ، دوسرا پیار محبت ودھنا وا بچیاں چ۔ اے ماشاءاللہ دیکھو، الحمدللہ۔ اے گرین مرچاں تساں پائی لو اپنی مرضی نال، اے کوڑیاں کونی ہونیاں، صرف خوشبو واسطے ہن، ٹھیک ہے نا؟ بسم اللہ۔ اے دیکھو ماشاءاللہ کتنی سوہنی پولی پولی ہے۔ کئی واری ہونا نا کہ ایاں سخت ہوئی جانی ہے، بہت نرم ہے، سوہنی ماشاءاللہ۔ اے دیکھو مسالہ بھی کتنا نائس گریوی بنی ہے، تساں آرام نال روٹی نال کھائی سکنے ہو۔ ہن میں اس نے چ گرین مرچاں جیڑیاں بریک کٹیاں او پانیاں۔ بسم اللہ۔ ہانڈی میں گیس بند کری چھوڑیا۔ اے مرچاں وی کوڑیاں کوئی نہیں، ٹھیک ہے نا؟ جب تساں نے منہ چ ایسن نا گراہ نال اتنا سوہنا ذائقہ تساں کی انہاں نا ایسی نا۔ اے نا۔ ماشاءاللہ۔ ہن کیا پانا وے؟ زیرہ۔ ہتھاں نال مسلی کے پانا، نہیں تاں اگر تساں کول لنگلی ہے تاں لنگلی چ کٹی کنو تھوڑا جہا، نہیں تاں ہتھاں نال مسلی کے پاؤ تاں پھر تکیا اس نی خوشبو کتنی ہوسی۔ اے اس طرح رکھو، کوئی چھوٹے موٹے وچ ہونے نا سکلے، او نہ ہوئے، اگر سکلا ہویا تاں ہتھا کی لگی سکنا ہوئے۔ تے اے اس طرح کری نا، اے بسم اللہ۔ اے ایاں دباسو نا، اے جگہ دباؤ نا، اس لے آرام نال مسالہ پین جانا۔ بسم اللہ، اے دیکھے کتنی سوہنی خوشبو ہے مسالے نی، ماشاءاللہ۔ ہن صرف 1 منٹ واسطے میں کور کرن لگی ہاں کہ اس نی خوشبو اندر ٹکی رہے۔ تاں پھر میں ڈش آؤٹ کر کے دسنی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تساں کی ہن ڈش آؤٹ کر کے دسنی ہاں کہ کتنا نائس، سوہنیاں نائس بوٹیاں بنیاں۔ بسم اللہ۔ گریوی بھی کتنی نائس ہے، تساں آرام نال روٹی نال کھائی سکنے، اس طرح آرام نال پاؤ، جیڑا اگے پچھے بھی نہ ڈلے۔ بسم اللہ، صفائی نال۔ بسم اللہ۔ تاں کہنے گریوی کتنی نائس ہے، تساں آرام نال روٹی کھائی سکنے ہو اس نے نال۔ سوہنی پتلیاں پتلیاں روٹیاں بناؤ، سوہنیاں کھاؤ اس نے نال لائی کے۔ ماشاءاللہ، تے اتنا نائس ہے، تساں نی صحت واسطے بہت اچھی چیز ہے۔ کلیجی تساں ویک وچ اک دو دفعہ ضرور بناؤ، اگر دو دفعہ نہیں تاں اک دفعہ ضرور بناؤ۔ چکن نی ہووے تاں وی، تے جے بکرے نیاں، لیمب نیاں، جو وی، جیڑی وی ہے وے، اس وچ آئرن بہت زیادہ بچیاں واسطے، جنہاں کی کمی ہے آئرن نی، بڑیاں کی یا بچیاں کی، انہاں واسطے اچھی چیز ہے۔ یا جنہاں اس وچ وٹامن ڈی ہے بہت زیادہ، 99% وٹامن ڈی ہے، وٹامن سی ہے اس نے چ، اتنی اچھی چیز ہے یہ۔ بسم اللہ۔ اے ماشاءاللہ چکن کلیجی میری ویڈیو اگر تساں کی پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، تاں پلیز کمنٹ کری کے دسو کیسی لگی ہے۔ بیل آئیکن پر کلک کری کنو۔ فیملی فرینڈاں ضرور پلیز شیئر کرو کہ ہر بھین بھرا میرے طریقے نال پکائے۔ ہر بندہ اپنے اپنے نائس طریقے نال بنانا، مگر اگر تساں کی میرا طریقہ نائس لگا ہوئے تے ویڈیو اچھی لگی ہے تے پلیز تساں ساریاں وچ شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو پر ملساں، اللہ تعالیٰ نے رسول نے حوالے۔ تساں کمنٹ کر کے دسو میرے کول مرچاں کتنیاں ہن تے ٹماٹر کتنے سن، ٹھیک ہے نا؟ کمنٹ وچ پلیز دسیا ہے۔ تے نال اے وی دسیا کہ کلیجی میری بنی کس طرح ہے، کمنٹ کری کے۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو پر ملساں، اللہ تعالیٰ نے رسول نے حوالے۔ اللہ پاک تساں کی، تساں نی فیملی کی ہر پریشانی بیمار تو دور رکھن، آمین ثم آمین۔ تے اللہ تساں نے صدقہ میری فیملی کو، مینوں ہر پریشانی بیمار تو دور رکھن، آمین ثم آمین۔ تے اللہ رسول نے حوالے، اللہ حافظ۔